السلام علیکم گائز، میں تہاݙا بھرا محمد حسنین جی، اڳے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل مسٹر حسنی خان۔ امید کرینداں سارے دوست خیر خیریت نال ہوسن۔ اڄ دا ولاگ کرینے سٹارٹ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، صبح صبح the time ہے، ٹھیک ہے نا۔ ہک تاں تہاکوں ہک نویں خوشخبری ݙسی ونڄاں کہ ساݙی پہلے ہک ڳاں سوئی ہے، اس ڄائی ہے وچھی نا۔ یہ باتیں بتائی نہیں جاتی، نظر لگ جاتی ہے۔ تے اڄ صبح تقریباً اذاناں دے ٹائم نوں نا، یعنی کہ پوری رات جاڳدے گزری ہے ساراں دی نا۔ تے مطلب ہے کہ میں ستا ہویا، صبح اذاناں دے ویلے نا مینوں اٹھائے نے، میں ڳیا تے میں گھنایا ڈاکٹر نوں، ساݙی ڳاں دا نا تھوڑے، یعنی کہ نائی سوندی پئی نا۔ ہم کو مارو، ہم کو زندہ مت چھوڑو سالو۔ تھوڑے مشکل تھی ڳئی ہے۔ ولا اساں ڈاکٹر نوں گھن آئے تاں ڳاں بھائی اس سوا ݙتی ہے۔ ڳاں پئی ہے سو، وچھا ڄائے اتنا تے تہاکوں ڳاں ہی ݙکھیساں، وچھے ہی ݙکھیساں۔ ٻہوں ہی سوہݨا وچھا ڄائے اتنا۔ تے اس توں بعد نا تہاکوں میں عون عباس ݙکھاواں تے ہک نویں خوشخبری۔ عون عباس ہورا ݙیکھے نا، کیشے کھاندا کھڑوتے یار۔ منہ ݙے، کھڳل کھاندا کھڑوتے یار۔ سمجھ رہے ہو؟ سمجھ رہے ہو آپ؟ اوئے، اوئے! چک مار۔ ہاں، اے ہݨ میں تہاکوں ݙکھاواں نا، اے گائز، اے کھڑو میں تہاکوں ݙکھاواں، اے ݙیکھو، اے ݙیکھو، نہ کھاندے رہو۔ نویں تہاکوں خوشخبری ݙیساں کہ عون عباس دے نا ݙاند ہی نکل آئے نا۔ ݙاند نکل آئے تے ایندی طبیعت تھی ڳئی ہے خراب، کل اساں گھن ڳیاں ڈاکٹر تے۔ کے ڳالھ ہے؟ کے ݙیہدے پئے زکام لڳا ہویا تے بخار تے اکھیں یار خراب تھی ڳئے، ݙیہدے پئے عون عباس دی۔ اس توں بعد ایندی کل دوائی گھدی سے ڈاکٹر کول نا، اس توں بعد طاقت والا گھدا سے قطرہ۔ تے ڳاں دا تہاکوں ݙکھینا وچھا وی تے اڄ نا، او رحمان چا منڈے یار۔ ہک منٹ۔ اس توں بعد کل نا میں ولاگ نہ بݨا سڳا کیونکہ کل میں ڳیا ہویا ہم نا منڈی دے وچ نا، اݙائیں پپلے نا، اتھوں دی تہاکوں صورتحال ݙکھیساں وی سہی تے تہاکوں ݙسیساں سہی بھائی اتھے کے حالات ہن۔ اچھا، پپلا سبزی منڈی دی کوئی صورتحال ایویں آ رہی بھائی، اے سامݨے ݙیہدے پئے ہو۔ اچھا، اے سامݨے ہک شیڈ لڳا کھڑوتا نے، تہاکوں نظر آندا پیا ہوسی، اے نواں لڳا کھڑوتا ہے۔ اے سامݨے انہاں دکاناں بھائی پٹ سٹیاں نے، ایݙوں ہی ساریاں دکاناں پٹیاں ڳئیاں۔ اس توں بعد نا، یعنی کہ اے جیڑھی منڈی ہے نا، اے پہلے ہئی پرائیویٹ، ہݨ کریندے پئن سرکاری، تے اس توں علاوہ اتھے جیڑھے ہوسن نا سارے پرائیویٹ، اے جتنے تاجر ہن، ٹھیک ہے نا، انہاں کوں اتھوں یعنی کہ کڈھا ویسی تے اتھے سارا سرکاری صورتحال بݨ ویسی، جیڑھا سارا سرکاری سسٹم which آ ویسی۔ سبزی منڈی جیڑھی ہے تے یار ٻہوں یعنی کہ نا جیڑھے تاجر ہن نا سبزی منڈی والے بڑے پریشان ہن کہ بھائی یار کاروبار ہک تاں درہم برہم تھی ڳئی ہے، ݙوجھے نمبر تے نا اے ݙیہدے پئے ساریاں دکاناں، لوکاں دے خرچے تھئے ہوئے، لوکاں دے میٹر لڳے ہوئے، بجلی، وائرنگ، سارا یعنی کہ سسٹم نا درہم برہم تھی ڳئی ہے۔ اے صورتحال ݙیکھو، ایݙوں گݙیاں تاں ٻاہر کھڑوتیاں، اڳے کجھ نہ کجھ بھائی سسٹم ٹھیک آئی نا۔ اس توں بعد ساݙے آئے دن گوانڈھی جو ساݙے گھر نا ہندواݨے آئے پئن تے او چاوݨ آئے نا۔ اے ݙیہدے پئے سامݨے، اے ݙیکھو۔ کھڑو میں تہاݙے نال انہاں دی ڳالھ کروینا۔ اے نا بھائی جیڑھا ہے نا ساݙا وݙا بہنوئی، او ڳیا ہئی ہندواݨے لݙ گھن آیا ہئی تے اس توں بعد انہاں دی کوئی امانت آئی پئی ہئی، ٹھیک ہے نا، تے او چاوݨ آئے۔ کتھوں آئے؟ نہیں، نہیں، اے آئے کتھوں نے، پتہ ہی نہیں۔ نہیں پتا۔ ہم کو مارو، ہم کو زندہ مت چھوڑو سالو۔ ہاں؟ نہیں پتا۔ وزنی ہے نا؟ وزنی تے۔ اچھا، چلو ٹرو بھائی۔ کیونکہ وزنی یار، ہندواݨے وزنی ماشاءاللہ وݙے وݙے نا، ہندواݨے آن نا، اے آئن چاوݨ۔ تے اے بھائی ݙیہدے پئے ہو، اے بھانجی دیاں ٻکریاں پئیاں، ٹھیک ہے نا۔ اے ساݙی ڳاں ہک سوئی آئی، ٹھیک ہے نا، جیڑھی وچھی ڄائی ہے۔ اے چیک کرو ماشاءاللہ، ہݨ نا اے گھاہ شاہ کھاوݨ دی تھی پئی، ہݨ تھوڑی تھوڑی چردی۔ تے اے ودن الیان، الیان اڄ توں سکول ہی کونی ڳیا یار۔ اچھا گائز، اے تاں وچھی تہانوں میں ݙکھائی ہے نا، موسم وی بھائی مزے دا نے۔ تے ماشاءاللہ نال بھائی سارے خوش ہن، کیونکہ ہݨ ساݙیاں ݙو ڳائیں سو پئیاں نا۔ تے ہولے ہولے یعنی کہ ہک ہور ڳاں سووݨ والی ہے، اے جیڑھی پچھوں ݙیہدے پئے ہو نا چٹے رنگ دی، اے ڳاں سووݨ والی ہے۔ اس توں علاوہ ہک ہور ڳاں ہے، او وی سووݨ والی، او وی تہانوں میں ݙکھینا نا۔ اے ٻوکی نپ۔ ہمیں قدر تھݨ ہولے کریسے نا تے وت۔ اے ہݨ بھائی ڳاں ݙوندے پئن بھائی ہوݨاں، ݙیہدے پئے ہو۔ میں اے ڳالھ کسے ببو نہ آڑدا، ٻوکی ݙے جاؤ تے میں نہ پائی۔ حسنین بادشاہ بننا ہے۔ سمی ݙو گھنسی آرام نال۔ اڳوں نتھ چ ہتھ پاویں آ نا آرام نال۔ این کݙاہیں نہیں آن پیندی۔ اڳوں ہکل نہ ݙے نا، توں نتھ چ نپ۔ توں صبر کر نا یار۔ تانوں کہیں طریقے گوان سدھی کرݨ تے وت بݨیندا رہواں۔ بس چھوڑ ݙے۔ چھوڑ ݙے۔ پہلے دھاڑ مارے۔ جھاکا کیتی کھڑوتی ہے، کیونکہ اڳے ثقلین بھائی ݙوندا ہئی نا، اس وجہ توں ݙیہدے پئے ہو۔ نال نال وچھے نی پلیسے نا، وت کھڑی رہسی۔ بھائی پاݨی توں پرے کر۔ پہلا نعرہ کونی ہوندا پیوݨ دا۔ ہاں۔ نہیں، پہلا نعرہ پیندے، کھاندے نہیں نا حلوہ بݨا کے۔ نہیں، نہیں، ݙوجھا نعرہ۔ ہاں؟ سانوں نا اتھے چپ کر کے کھڑووݨا پیا، کیونکہ ڳاں نا تھوڑے ݙردی ہئی، ڳاں اڳے ݙری ہوئی ہئی، کیونکہ پہلی دفعہ جیڑھا سوآ ݙتا ہس نا، اس ویلے ڳاں دا جیڑھا پھل ہئی، او شودا مر ڳیا ہئی نا، تے ڳاں یعنی کہ خوف زدہ ہو ڳئی ہئی۔ ولا اساں اتھے چپ کر کھڑوتے رہے، بھائی وی سارے چپ کر کھڑوتے رہے، لیکن اللہ کیتے بھائی ڳاں نا سکون نال یعنی کہ ݙودھ ݙوہائے، کوئی ٹینشن نہیں بݨی۔ لالا بشکی بڑا پریشان ہئی، سامݨے کھڑوتا ہے نا، جیڑھا میں تے لالے گݙی تے رہنے ہیں نا، کیونکہ ڳاں اسے دی ہئی۔ تے ولا ڳاں اللہ کیتے ݙوہ گھدی سے، ݙوہ کے تے وت اساں بڑے خوش ہاسے بھئی اللہ کیتے ڳاں سکون نال کھڑی رہ ڳئی، کوئی ٹینشن نہیں بݨی۔ اچھا، پچھلی سائیڈ تے تساں ݙیہدے پئے ہوسو گݙی نا لوڈ کر گھن آئن بھائی ہوݨاں نا مسے دی۔ اچھا، مسے دی تقریباً راتی 1 وڄے ولن، 18 ٻوریاں کہ پتہ نہیں 20 ٻوریاں دا نا مسا ہئی۔ اے ݙیہدے پئے ہو بیک گراؤنڈ تے، اے لوڈ تھئی کھڑوتی، اے جس ٹائم مسا لہیندن نا، ہک تاں ڈھوئی کرنی ہے کݨک دی، او ڈھوئی کر کے آسن، وت اے مسا لہیسوں۔ تے جس ٹائم مسا لہیسوں نا، تے وت تہاکوں ݙکھیسوں، بڑا شغل ہوسی نا، سارے بھرا ہی ہوسن، بھتریجے ہی ہوسن، بھݨیجے وی ہوسن نا، تے شغل دے طور تے نا مسا ہی لہہ ویسی ٹائمو ٹائم تے، اس توں بعد تہاکوں ݙکھیسوں ماحول نا۔ تے اے راتی 1 وڄے ولن مسا لوڈ کر کے، ولا جیلے 1 وڄے ولن وت ڳاں دا مسئلہ بݨ ڳیا، جیویں کہ تہاکوں میں ݙکھایا نا۔ اچھا، راتی پوری رات او شودے جاڳدے رہ ڳئے نا۔ تے ولا ڳاں یعنی کہ سو پئی سویرے اذاناں دے ٹائم نوں نا، اذاناں ملدیاں پئیاں ہن، ایݙوں ڳاں ساری ماشاءاللہ نال سو پئی ہے نا۔ تے ڈاکٹر صاحب وی ہݨ شکر ہے آ وڑے ہن، انہاں نوں میں سݙݨ ڳیا نا، نال بھݨیجے ہن، انہاں نوں سارے گھن آئے ہیں۔ حسنین بھائی دا اساں شکریہ ادا کرینے ہیں کہ شکر ہے آ وڑے ہن نا۔ تے ماشاءاللہ تکڑے ہی ہن، سانوں اعتبار وی ہے نا اس تے، کیونکہ ٻہوں سارے ڈاکٹر کجھ ایسے ہوندے نا جنہاں زیادہ سمجھ نہیں ہوندی، لیکن بھائی حسنین ہوݨاں نوں ماشاءاللہ چنڳی سمجھ ہے نا۔ جݙاں وی کوئی ڳائیں دا مسئلہ مسائل بݨدا تاں اساں حسنین بھائی ہوݨاں نوں سݙینے ہوندے ہیں۔ سارے علاقے دے ڈاکٹر ہن، ماشاءاللہ تکڑے ہن نا۔ کݙاں وی ملاقات تھئی تے تہاݙے میں ݙکھیساں نا حسنین بھائی ہوݨاں نا۔ تے جس ٹائم مسا لہیسوں نا، وت تہاݙے نال ملساں تے وت تہاکوں ماحول ہی ݙکھیساں۔ اچھا، ایاں ٻیٹھے ٻیٹھے نا من خیال آ ڳیا، میں آکھیا تہاݙے نال نا ہک ہور ڳل شیئر کیتی ونڄے نا، کیونکہ تہاکوں پتہ ہے بھائی، او مریم نواز پتہ نہیں کہ شہباز شریف، او ٹیکس نہیں لایا پلیٹاں تے۔ میں آکھیا تہاݙے نال شیئر کیتی ونڄاں کہ بھائی ݙیکھݨ اللہ معافی ݙیوے۔ ہݨ سارے کول بجلی کونی، ساری مجبوری ہے، اساں تاں پلیٹ لاوݨی ہے یا ہک لاؤں یا ݙو لاؤں، کیونکہ تہاکوں پتہ ہے غریب بندہ ہݨ دھپ تے تاں اساں سڑ نہ سڳدے نا۔ رکو ذرا، صبر کرو۔ تے ہݨ میں تہاݙے نال شیئر کرینا کہ بھائی سارے گھر پلیٹاں کتنیاں ہن، بیٹریاں کتنیاں ہن، او میں تہاکوں ݙکھینا نا۔ اچھا، اے سامݨے نا ٻیٹھا ہے میݙا بھݨیجا تے ایݙوں ٻیٹھے میݙا ݙوہترا نا۔ میں تہاکوں ݙکھینا نا تے اے نویں کارنامے کریندے پئے تے نال نال تہاݙے ٻئیاں ڳلاں شیئر کرینا۔ اے ݙیکھو، اے ماشاءاللہ ݙیہدے پئے، اے میرے یعنی کہ پتر دی عمراں دے لگ بھگ۔ اے ٻیٹھا نے میرا بھݨیجا، جیڑھا یعنی کہ ہر فن مولا نے۔ اے کے کریندا ٻیٹھے ریکھاں؟ اے پیپ کپیندا پیا۔ تے انہاں دا کے کرنا تیں وت؟ انہاں نے ٻوٹاں دے وچ پاݨی لیساں ایندے نال۔ اچھا، انہاں نال؟ جی۔ اے کتھے ٻوٹے کتھے لائی پئی ہیں؟ ٻوٹے تھلے دے نال ہی نے۔ کیڑھے کیڑھے ٻوٹے لائی پئی ہیں؟ امرود ہے، پپل ہے، مالٹ ہے، انار ہے۔ اچھا۔ جی ہاں۔ کوئی انار منار چیندی پئی ہے؟ نہیں جی یار، چھوٹے۔ اچھا، وت میں نا تہاݙے نال ہک ہور ڳل شیئر کر، اے ݙیہدے پئے ہو۔ ہݨ ڳݨ دیا وا، ہک اے بیٹری لڳی پئی ہے، ہک اے لڳی پئی ہے نا۔ تے ہݨ میں تہاکوں نا ٻاہر دے ہݨ حالات ݙکھاواں نا۔ ہک ساری پلیٹ لڳی پئی اے، اے ݙیکھو۔ ہݨ تہاکوں ݙوجھی پلیٹ ݙکھاواں میں۔ او پچھے ݙیکھو نا، میں تہاکوں بلکہ ݙکھینا نا۔ او ہک پلیٹ لڳی پئی ہے۔ یار میں تہاݙے نال اڄ ݙکھینا نا، جیڑھیاں سارے گھر بیٹریاں تے پلیٹاں لڳیاں پئیاں نا۔ ہک اے بیٹری لڳی پئی، اے ݙیکھو۔ اے ٻاہروں لڳی پئی، ایݙوں اے پلیٹ لڳی پئی۔ اے ہݨ ڳݨدے ہوائے۔ تے اس توں بعد ہک ہور پلیٹ لڳی پئی۔ ہݨ سارے کول جو بجلی ہے کونا، تاں ہݨ اساں ٻیا کیڑھا کم کروں؟ ظاہری ڳالھ ہے، اساں پلیٹ لاوݨی ہے، بیٹری لاوݨی ہے۔ اے جیڑھا میں جس مقصد واسطے ویڈیو بݨیندا پیاں نا، تہاکوں سمجھ لڳ ڳئی ہوسی۔ میں آ ڳیا کمرے دے وچ نا، تے اے ہݨ بھائی ہوݨاں دا کمرہ ہے نا، جیڑھے او بݨدے نا، او دے کمرے تہاکوں سمجھ لڳ ڳئی ہوسی نا، جیڑھے کمرے چ آیا کھڑو، تاکہ میں اس کمرہ دے وچ ولاگ بݨیندا رہیاں۔ ہݨ تہاکوں میں ݙکھاواں کہ جیڑھا جنگل میں منگل ہے نا، او میں تہاکوں ݙکھاواں کہ سارے، یعنی کہ جنگل اچ اے جیہا ماحول ہے، یعنی کہ میرے بھتریجے ہوݨاں رہ نہ سڳدے، کیونکہ پہلے رہن شہر دے وچ نا، شہر دے وچ جیڑھا بندہ راہوے نا تے او دیہات اچ آ ونڄے، جنگل اچ آ ونڄے، بجلی نہ ہووے، تاں اس واسطے ٻہوں زیادہ مسئلہ ہوندا ہے، کیونکہ جیڑھا دیہات اچ جیویں اساں راہنے ہݨ سانوں تاں کوئی مسئلہ کونی نا، بھائی کوئی شے ہووے نہ ہووے، اساں ٹینشن کݙاں نہیں گھدی نا۔ انہاں واسطے مسئلہ ہے۔ انہاں وت کیا کیتا ہے بھائی، اے ݙیکھو، ٹی وی لڳی پئی ہے، ڈش مش، کنورٹر، اے بیٹری، اے پلک۔ اچھا، اس توں بعد وائرنگ چیک کرو، تہاکوں میں ݙوجھے کمرے دی وائرنگ ݙکھاواں، اے بھتریجا وائرنگ کریندا رہیا نا، اے ڈیگ پئی ہے انہاں دا۔ آکھݨ دا مقصد ہے کہ جنگل اچ ہی جیڑھے لوگ، یعنی کہ اساں راہندے پئے ہیں، تے اے ٻاہروں ٹوکری پئی ہے، ݙیہدے پئے ہو۔ اے تھی ڳیا۔ اس توں بعد ہݨ تہاکوں ݙوجھے کمرے دے وچ وائرنگ ݙکھائے نا، ٹھیک ہے نا؟ تے اتھوں دا تہاکوں ماحول ݙکھاواں۔ ہک تاں اے دروازہ رنگ کیتا ہی نا، ݙیہدے پئے ہو نا۔ اے کمرہ ماشاءاللہ ہے نا۔ تے اے ہݨ چیک کرو، اے وائرنگ تھئی کھڑوتی، اے بھتریجے آپ کیتی ہے نا۔ چیک کرو، اے ساری ڈی سی وائرنگ ہے نا۔ اچھا، اتھے اے ہݨ ایندے کم ݙیکھو، اے اتھے لایا چارجر ڈی سی، اے چیک کرو، اے وچ ڈی سی چارجر لڳا کھڑوتے، ایݙوں بٹن شٹن۔ اے ہݨ ٻاہروں ݙیکھو نا، اگر دوروں توں ݙیکھو تاں سامݨے ایویں لڳدا بنا کہ بورڈ دے وچ کنیکشن تھی ہے، جیویں بجلی دے کنیکشن نہیں تھی ہویا ہوندا۔ کیونکہ یار اڄ نا تقریباً اڄ چار پنج ݙینہہ تھی ڳئے، طبیعت یعنی کہ نا تھوڑے خراب راہندی ہے، بخار، جسم وچ درد، کوئی سمجھ نہیں آندی نا۔ تے عون عباس ہوݨاں بھائی ݙٹھی آ۔ اے ہݨ تہاکوں میں ݙساں بھائی، اے کیوں روندا؟ ہک تاں طبیعت خراب، ݙوجھا عون عباس ہوݨاں آہدن بھائی بابا چا۔ پپا کہندے نہیں ہوندا نا۔ اے ہݨ جیڑھا خوش تھی آندا، ایدی میں تہاکوں ݙکھایا نا بھائی، اے کیوں خوش تھی آندا؟ اے سامݨے ݙیکھو نا، اے آندے پئے نے بہبو ہوݨاں نا۔ او سامݨے ݙیکھو، تے موسم ہی سارے کول نا، ماشاءاللہ، ماشاءاللہ، اوکا مری یار بݨدا ویندا نا۔ اڄ سارے ݙینہہ رہی ہے گرمی، تے عون عباس ہوݨاں آہدن دے دے، دے دے بھائی، آ ڳئے، او شے چائی ودن ہتھے۔ تے عون عباس ہوݨاں خوش ہن بھائی، اے ہݨ میں تہاکوں ݙکھاں، اے ݙیکھ۔ ہاں بھائی۔ شے گھنسی عون عباس؟ او نمکو دے، نمکو، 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 نمکو۔ ہاں، نمکو یا۔ اے ہاں۔ بھیا، اے کتنا آلی ہے نمکو؟ 20 آلی۔ 20 آلی؟ ہاں۔ تے وت اے توں کیا شے کھاسیں، اس جو ݙتی ہے؟ اے بسکٹ کھاساں۔ بسکٹ کھاسیں؟ ہاں۔ تیں کیا شے گھدی ہے؟ اے ٹافیاں تے ببلاں۔ یا تے 20 دی نمکو اس نے کیوں ݙتی ہے بھائی؟ توں کیا شے کھاوے اس نال؟ او بکا ݙتی۔ بکا ݙتی۔ اچھا، اے چا نا۔ تے وت نا اس نے ݙیسوں تھوڑی دیر تک، اس نے اڄاں نہیں ݙیوݨی۔ تے گھر ونڄ کے ݙیسوں۔ اے ݙیہدے پئے ہو گائز، اے ماشاءاللہ سارے کول اڄ میں بدل نہیں بݨا ہویا، اے ݙسو بھائی، اے اندھار آسی یا بارش آسی نا؟ اے تساں لازمی ݙسݨا کمنٹ وچ نا۔ اس توں بعد اے ماحول چیک کرو، ٻہوں ہی مزے دا ماحول بݨ ڳیا۔ ہتھ دھوتیاں، لیکن یار میرے حساب نال گرمی دا نا تھوڑا جھٹکا لڳا۔ ݙوجھے نمبر تے ڳیا سے ملتان تے میلسیاں نا، اݙوں سبزی لوڈ کر کے آیا سے۔ ملتان ہک رات سٹے کیتا سے نا، تے اتھے مچھر ٻہوں زیادہ آئی نا۔ میرے حساب نال جیڑھا مچھر آئی نا، مچھر دی وجہ توں نا کجھ اثرات اے جے بݨن نا، بھائی اڄاں توں جسم ٻہوں ݙکھدا ہے، حقیقت تہاکوں ݙساں۔ اصل بخار من تھیا اتھاں ہی آئی میلسیاں نا۔ ملتان چوں نکلیا سے نا، اتھوں جیلے نکلیا تاں اس توں بعد میلسیاں پہنچے، جیلے میلسیاں پہنچے تاں اتھے راتی ویلے من بخار تھی ڳیا نا۔ تے جسم نوں ٻہوں زیادہ درد ہے، تے موسم تھی ڳیا مزے دا۔ تے عون عباس ہݨ اے جیڑھے پٹدے نہیں نے کھڑوتے، نمکو چا کھڑی ہے بہبو، تے اسے کول وینے نمکو گھن آؤں۔ شے کھاسی؟ وینے گائز، اس کول شے گھنے تے اسن کھوینے۔ اچھا، ماشاءاللہ نال نا اندھار ہی گھل ڳیا تے بھائی خان بھائی ہوݨاں تے ثقلین بھائی ہوݨاں نا مسا ہی لاوݨ لڳ ڳئے نا۔ ݙیکھو نا، اے بھائی سامݨے مسا لاندا پیا۔ خان بھائی، حال ہے؟ ٹھیک ہے بھائی۔ کݨکاں مک ڳئیاں نا؟ واہ، کݨکاں مک ڳئین بھائی۔ یار، میری طبیعت خراب ہے کہ میں قسم چواواں۔ کوئی مسئلہ نہیں یار، کوئی مسئلہ۔ سیریس۔ تے دلے والی ڳیا، کوئی سودا شودا گھن آئے ہو؟ ہاں، اڄ سودا مارا۔ اے بھائی ݙیہدے پئے ہو کچن دے وچ بھائی، اے سارا نا مسا اڈھیندے پئے بھائی عرفان دا۔ تے اے اس وجہ توں اڈھیندے پئے بھائی، ٻاہر آندی ہے بارش، ثقلین بھائی ہوݨاں نال لڳے ودے۔ تے اے ماشاءاللہ اڄ بھائی ڳاں ساݙی سوئی ہے، وچھا ݙتا اس تے اݙوں اندھار ہی گھل ڳیا نا۔ وچھا او سامݨے ݙیکھو نا، او سامݨے وچھا ٻیٹھا ہے اندھار دے وچ۔ اے ڳاں کھڑوتی نے ماشاءاللہ۔ اے جیڑھی ڳاں ہے نا، اے اللہ دے حکم نال اے وی ہݨ اڳوں سو پوسی نا، اس اٹھواں مہینہ نا۔ تے اس توں بعد نا پروں ہی کھڑوتی ہے، او انشاءاللہ اللہ خیر آݨے۔ یعنی کہ ڳائیں ساریاں تیار تھیوݨ لڳ ڳئیاں نا۔ تے اے ماشاءاللہ بھائی ݙیکھو، ٻورے بھائی چیندے ودے۔ اے ݙیکھو۔